الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ عزیزاں، انچو کہ شما زانے، اللہ رب العزت ءَ اسراء و معراج شپا اے امت سرا پنچ نماز فرض کتا۔ و نماز اسلام یک رکن، یک بنیادے۔ اگہ لوگی بنیاد مبی، آ گڑا کپیتیں و ہچ ای وجود نبی۔ ہنچو مسلمان زندگی ءَ اگہ نماز مبی، ای دین ہوں انچو کپیتیں۔ حدیث قدسی ءَ رسول صلی اللہ علیہ وسلم روایت کتا کہ اللہ رب العزت فرمائتا: إني افترضت على أمتك خمس صلوات۔ اللہ رب العزت فرمائتا کہ یا محمد صلی اللہ علیہ وسلم، تئی امت سرا ما پنچ نماز فرض کتا۔ وعهدت عندي عهدا، ما یک وعدہ وت کرا کتا۔ من جاء يحافظ عليهن أدخلته الجنة۔ سبحان اللہ۔ ہر یکے قیامت روچا کہ پنچ نماز قائم کتگنتے، پنچ نماز حفاظت کتنتے، پنچ نمازانی، گڑا اللہ رب العزت اشتا أدخلته الجنة، یہ ما جنت داخل کنا۔ ومن لم يحافظ عليهن فلا عهد له عندي۔ و ہر یکے قیامت روچا کہ و پنچیں نماز ایا قائم نہ کتگاں، گڑا ای واسطہ ہچ وعدہ من کرا نے۔ اے اللہ رب العزت فرمائتا کہ ہر یکے پنچ نمازاں قائم کاں، جنت ای واسطہ ہیں۔ و ہرچی پنچ نمازاں قائم نہ کاں، قیامت روچا کہ اللہ رب العزت کرا ای واسطہ ہچ وعدہ عزیزاں نیستیں۔ گڑا مسلمان ہمینچو کوشش بکن وتی نمازاں قضا مکن کہ مرد مسلمانانی بنیاد، دین بنیاد نماز ہیں۔ گڑا ایشیا کمزوری بی، گڑا کمزوری عزیزاں منی و تئی دینا بیتیں۔